مۇسۇلمانلار ئىسلامنى مۇكەممەل چۈشىنىۋالغۇلىرى كېرەك ئۆزلىرى. ۋە ئۇلار بىرلەشىش دېگەن مەناسىنى ھەم چۈشىنىۋالغۇلىرى كېرەك. مۇمكىن ئېتىراز بىلدۈرۈلۈشى مۇمكىنكى، بۇ بىرلەشىش ھەققىدە ھەممە گەپىرىپ، لېكىن ھېچەم بىرلىشىلمەي يۈرۈلۈپتۇ دېگەن گەپلەر بىلدۈرۈلۈشى مۇمكىن. لېكىن بىرلەشىش ئىسلام ئاساسىدا، ئىسلام ئەقىدەسى ئاساسىدا بولماقلىقى كېرەك. بىرلەشىش دېگەننىڭ مەناسى، بىرەر بىر بەدەۋلەت ئادەم بىر قوي سوي بەرسە، شۇ زىياپەتتە ئىشتىراك ئېتىپ، ناھايەتتە زىياپەتتە ياخشى يەپ تۇرۇپ، ھەممە بىر بولايلى شۇ دەپ دۇئا قىلىپ تۇرۇپ كېتىشلىك ئەمەس بۇ بىرلەشىشلىك. بىرلەشىش بىر ئاساسقا قايتىشلىكتۇر. ئۇ قايسى ئاساس؟ ئۇ بىرەر بىر ئادەمنىڭ ھاۋاسى بولماسلىقى كېرەك. ئۇ بىرەر ئادەمنىڭ پىكرى بولماسلىقى كېرەك. ئۇ ئاللاھنىڭ سۆزى ۋە رەسۇلىكى ئەمىن بولغان مۇھەممەد ئەمىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى مۇبارەكلىرى بولماقلىقى كېرەك. ھەممە شۇندىگىنە ئىمان بولىدۇ. لا يؤمن أحدكم حتى يكون هواه تابعا لما جئت به. سىزلەرنىڭ بىتتەلىرىڭلارنى ئىمان كەلتۈرگەن بولمايسىلەر، ھەتتا ھاۋايىلەر مەن ئېلىپ كەلگەن نەرسىگە. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىپ كەلگەن نەرسە ھاۋا ئەمەس ئىدى. ئۇ كىشى بىر خاھىشلىرىدىن بىرەر بىر نەرسە ئېلىپ كەلمىگەن ئىدىلەر. ئۇ كىشى ئېلىپ كەلگەن نەرسە ۋەھىي ئىدىلەر. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بولغان ۋەھىي ئىدى. كىتابى سۈننەتكە قايتىشلىككىنە بىرلەشتۈرمەكلىك كېرەك. ئەگەرچى 10 كىشىنى بولسا ھەم كىتابى سۈننەتكە قايتىشلىك بىرلەشتۈرمەكلىك كېرەك. ھاۋالار بىرلەشلىك بۇ بىرلەشلىك ئەمەس. بىر جايدا ياشاشلىق بىرلەشلىك ئەمەس. بىر ئۆزبەيلىك ئۇ بىرلەشلىك ئەمەس. پەقەت ئاللاھ رەسۇلىنىڭ سۆزىگە قايتىشلىككىنە بىرلەشمەكلىك بولۇشى كېرەك. مانا بۇ بىرلەشلىككە ئاللاھ چارلايدۇ بىزنى. باشقا بىرلەشلىكلەردىن ۋاز كېچىشلىككە بىزنى، باشقا بىرلەشلىكلەر خەتەردۇر، بۇرادەرلەر. ناھەقكى مۇسۇلمان كىشىلەرنى، ئىسلامنى چۈشەنگەن ئادەملەرنى بىرلەشتۈرۈشلۈك ئۈچۈن بىر ئادەمنىڭ زىياپىتىگە موھتاج بولسا، بىر ئاغزىڭ قېنى دېسە قۇلىقىنى كۆرسىتىدىگەن بىر بەدەۋلەت ئادەمنىڭ زىياپىتى بىزنى بىرلەشتۈرسە. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ رەسۇلىنى سۆزىنىگىنە ئەگەر بىر كىشى قەبۇل قىلمىسا، بۇندا ئىماننى نەفى قىلىنىۋاتىدۇ، بۇرادەرلەر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەقىدە ئاساسىدا بىرلەشتۈرگەن ئىدىلەر. ئىلگىرىكى جاھىلىي بىرلەشتۈرۈشلەر بىلەن بىرلەشتۈرمىگەن ئىدىلەر. ھازىردا ھەم بەزى بىر كىشىلەر بىر بولۇپ ياشاشلىقنى خاھلاشادۇ. ھەممە بىر بولۇپ ياشاشلىققا مۇۋاپىق. لېكىن بەزى كىشىلەرنىڭ بىرلىك دېگەن مەناسى شۇنىڭغا ئوخشايدۇكى، بىرەر بىر مەھەللىدە شۇنداق ئالىم، شۇنداق قارىكا بولسىڭىزكى، ئاللاھ ساقلاسۇن، ئادەملەرنى ياخشى سۆھبىتىدە ھەم بولسىڭىز، ئۇ مەست قىلغۇچى ئىچىملىكلەرنى ئىچىۋەتكەن سۆھبىتىدە ھەم دۇئا قىلىپ ئولتۇرسىڭىز. بىرەر بىر كىشىگە شەرىئەتكە زىت ئىش قىلادىمۇ، مۇناپىقمۇ، كەززاپمۇ، شۇنىڭغا قاراپ كۈلۈپ، شۇلارغا مۇۋاپىق گەپ تاپىپ بەرسىڭىز. دۇرەتگارغا دۇرەتگارچە، دېھقانغا دېھقانچە، ھەممىنى كۆڭلىگە مۇۋاپىق سۆزلەرنى ئېيتىپ بەرسىڭىز، مانا شۇ ئادەمنى، يەنى ئەڭ كاتتا مۇناپىق بولغان ئادەمنىگىنە خاھلاشادۇ. بۇرادەرلەر، بۇ نەرسىلەردىن ئاللاھ ساقلاسۇن دېمەكلىكىمىز كېرەك.